السلام عليڪم ناظرين، سنڌ ٽيليويزن نيوز جي پاران مان آهيان اوهان جو ميزبان فياض نائچ. گفتگو ڪنداسون اڄوڪي ڏينهن جي اهم خبرن تي. سڀ کان اهم خبر جيڪا آئي آهي، سنڌ اسيمبلي ۾ پهريون دفعو شامل سنڌ اسيمبلي ۾ موجود سمورين پارٽين جي پاران ريزوليشن، هڪڙي ئي قسم جو ريزوليشن جيڪو اهو موو ڪيو ويو ۽ سڀني پارٽين گڏجي ان کي پاس ڪيو. اهو ريزوليشن جيڪو متحده قومي موومينٽ جي سربراهه جي خلاف هيو ۽ جنهن ۾ چيو ويو ته ان تي جيڪو آهي بغاوت جو مقدمو درج ڪيو وڃي. ان مهل ريزوليشن ۾ نه صرف Pakistan Peoples Party, P T I, Functional League پر خود متحده قومي موومينٽ جي طرفان سردار سيد سردار احمد به اهو ريزوليشن موو ڪرڻ وارن ۾ شامل هيو. گفتگو ڪيون ٿا ان منظرنامي تي ملڪ جا ناميارا صحافي ۽ سينئر تجزينگار جناب سهيل سانگي صاحب اسان سان گڏ اچو ته ان سان گفتگو ڪيون. سهيل سانگي صاحب السلام عليڪم. وعليڪم السلام. سانگي صاحب اهو ڇا جيڪي ڪنهن زماني ۾ ٻڌندا هياسون منزل نهين رهنما چاهيي، اهو ته اڄ رهنما جي خلاف ريزوليشن پيا موو ڪن. ڏسو هن وقت سڄو جيڪو منظرنامو جيئن چينج ٿيو آ انهي کان پوء صورتحال جيڪا آهي سا ان اهو ئي ٿي مطالبو ڪري ته يا ته هي مڪمل طور تي مطلب ته پنهنجي ان پارٽي کي يا جيڪو اهو پارٽي جنهن اهڙي نموني سان مهاجرن جي ان جو نيريٽو هڪڙو ڏيندي رهي آ انهي تان هٿ کڻن ته هنن انهي ڳالهه کي انهي ڳالهه کي پريفر ڪيو ته ڪنهن نه ڪنهن طريقي سان اسين پنهنجي انهي کي برقرار رکندي ڪري هن کان ڊس ايسوسيئيشن جو اعلان ڪريون ۽ انهي ۾ جيڪو اظهار الحسن صاحب جي جيڪا تقرير آهي انهي کي جيڪڏهن غور سان توهان ڏسندو ته شيء موجود آهي جنهن ۾ هو چوي ٿو يا ته اسين ملڪ ڇڏي هليا وڃون ها يا پارٽي مٽايون ها پر ۽ يا اهو آهي ته اسان انهيء بدران اسان ڏکيو رستو اختيار ڪيو. ڏکيو رستو اختيار ڪيو ته ان جو مطلب اهو ٿيو ته هن جيڪو آهي سو اڃا تائين انهيء ساڳئي نيريٽو کي برقرار رکيو آهي ۽ ان ۾ آئون سمجهان ٿو ته ٺيڪ آهي ان کان ڊسوسيئيشن جيڪا آهي الطاف حسين کان اهو ان پنهنجي جاء تي ٺيڪ آهي انهيء سان گڏ مطلب مختلف جيڪي سياسي پارٽيون آهن انهن به هڪڙو ساٿ ڏنو آهي ڪنهن نه ڪنهن طريقي سان اهو سڄي معاملي کي هڪ پاسيرو ڪجي ۽ توهان کي شايد ياد هوندو ته سائين خورشيد شاهه صاحب به جڏهن اهو سڄو ان تي ٻاويهين تاريخ تي ٿيو پئي معاملو تڏهن اهو بيان ڏنو هو ته هن سڄي ڪم ۾ جيڪو آهي سو سياسي پارٽين جو به رول آهي ڇو ته انهي کان هڪڙو ڏينهن اڳي نواز ليگ جا ڪجهه اڳواڻ ۽ جيڪو آهي سو پيپلز پارٽي جا اڳواڻ فاروق ستار سان ملاقات ڪئي هئي. جي سائين. پر سانگي صاحب توهان سمجهو ٿا ته ان طريقي سان ڪو وڏو وڏي اچيومينٽ آهي پاڪستان جي رياست جي؟ اصل ۾ مطلب هي جنهن طريقي سان ڪن آئون سمجهان ٿو ته ان کي پوليٽيڪلي هينڊل ڪرڻ کپي ها ۽ جيڪي مقدمي واري ڳالهيون آهن اهي ته جيڪي شيون چون ٿا ۽ جيڪي چون ٿا اسان وٽ ان جا باقاعده ثبوت آهن ته اهي ثبوت جي اڳ به چوندا رهيا آهن ته اسان وٽ آهن ته ڀئي اهي ثبوت جيڪڏهن آهن ته پوء ان جي خلاف حڪومت ڪارروائي ڪري ان جي لاء سنڌ اسيمبلي جي قرارداد جو ڇو انتظار پيو ڪيو وڃي. اهو هڪڙو ته ڏاڍو اهم سوال آهي. ڀئي اهو جيڪي غداري جو اهڙي قسم جا جيڪي ڪيس داخل ٿيندا آهن، سڊيشن ڪيسز، اهو فيڊرل گورنمينٽ جي انسٽرڪشنز تي ئي ٿيندا آهن، انهي جي اپروول سان ئي ٿيندا آهن. انهي مان ڪنهن به انهي کي مطلب ته سنڌ ڪنهن به اسيمبلي جي قرارداد جي اها ڪا. نه هوندي آهي. پاڻ ڏسو پاڻ تي پاڻ وٽ جڏهن اهو ولي خان جي خلاف به ڪيس هليو جيڪي ۽ ولي خان ٻين نيپ جي اڳواڻن جي خلاف به ته انهي ۾ ڪنهن به اسيمبلي جي قرارداد جي ضرورت ڪونهي توهان وٽ لا الريڊي موجود آهي انهي ان جو هي ته هي ته هڪڙو پوليٽيڪلي انهن سڄو اهو ڪيو آهي ۽ انهن هڪڙي حد تائين انهي ڳالهه کي سپورٽ ڪيو آهي ته ايم ڪيو ايم جي جيڪا هاڻي جي جيڪا قيادت آهي جيڪا فاروق ستار جي اڳواڻي بيٺي آهي ان کي مدد ڏيڻ جي لاء ان کي سپورٽ ڏيڻ جي لاء هنن اهو ڪيو آهي ڇاڪاڻ جو اتان لنڊن بيس جيڪي آهن هنن همراهن چيو آهي ته ڀئي الطاف حسين اڃا تائين اسان جو اڳواڻ آهي ته ان جي ان جي ٽوڙ جي لاء هي ٻين پارٽين کان به جيڪو آهي سو مدد ورتي وئي آهي اهي ان ڳالهه تي چون ته ڀئي ٺيڪ آهي اسين ان ڳالهه تي ايم ڪيو ايم جي جيڪا پاڪستان بيس قيادت آهي انهي سان گڏ آهيون. اڇا جڏهن لنڊن جي قيادت ريوولٽ ڪري ٿي پنهنجو قبول نٿي ڪري جيڪا هتان جي ايم ڪيو ايم پاڪستان جو جيڪي قيادت کي پوء ساڳي وقت اظهار الحسن ٻڌجي ٿو توهان جي خيال ۾ انهن قسم انهن پنهنجو ايڪشن سان مان ڇا مطلب وٺجي؟ اسرار الحق ته ڏسو نه هن ۾ ٻه شيون آهن، هڪڙي شيء اها آهي ته توهان ان نيريٽو کي بچائي ان جي جيڪا آهي سا ٻين سياسي جماعتن وٽان ان جي قبوليت وٺو، ٺيڪ آهي، ٻين پارٽين وٽان ۽ توهان جي جيڪا هتي اسٽيبلشمينٽ آهي ۽ مختلف ادارا انهن وٽان. ٻي صورتحال اها آهي ته ڀئي جيڪو توهان انهي قيادت سان ئي لڳا رهو ۽ ان جي نتيجي ۾ مطلب جيڪي ايڪشنس جن جو هن پاڻ پنهنجي تقرير ۾ به ڪيو آهي انهن کي اسين فيس ڪريون. هن ۾ انهي ڳالهه جو ڊپ وڌيڪ هيو ته ان سان هن کي وڌيڪ جيڪو آهي سو ڏکيائي پيدا ٿئي ها ته انهي بدران هنن هي رستو هڪڙو اختيار ڪيو آهي ۽ باقي اهو اڃا تائين ظاهر ته انهي کي اڃا سنڌي ۾ جيڪو پاڻ چوندا آهن اڇرجڻ ۾ ٿورو وقت لڳندو ته ايڪچوئلي جيڪي به ايم ڪيو ايم جا فالوئر هيا اڳي ۽ اهي الطاف سان گڏ وڃي بيهن ٿا يا فاروق ستار ٻي جيڪا پاڪستان بيسڊ قيادت آهي انهن جي جيڪا سياست يا طريقه ڪار آهي حڪمت عملي آهي انهي سان گڏ بيهن ٿا اهو مطلب ٿيڻ ۾ ٿورو وقت لڳندو. اڇا. ۽ ايم ڪيو ايم منهنجو خيال آهي ان ڳالهه کي محسوس ڪيو ٿي Pakistan based M Q M ته هو اڪيلي سر انهي کي نه پيا منهن ڏئي سگهن انهي ڪري هنن جيڪو آهي سو ان جو هڪڙو پوليٽيڪل بينيفٽ وٺڻ جي لاء اسيمبلي جي قرارداد جو سهارو ورتو. اڇا هاڻي جيڪو پي ايس پي ٺهي آ مصطفيٰ ڪمال جي ٻي پارٽي جيڪا ٺهي آ پنهنجو فاروق ستار جي قيادت ۾. توهان چئو ٿا ته الطاف جا لائلسٽ جيڪي آهن اهي بلڪه لنڊن قيادت جا لائلسٽ جيڪي آهن اهي به پنهنجو سيپريٽ ڪا انٽيٽي ٺاهيندا يا اهي انڊر گرائونڊ رهندا؟ منهنجي خيال ۾ اها هاڻ منهنجي سويل ٻڌايو ته ايگزيڪٽلي جيڪا جيڪا پوزيشن ڪليئر ٿيندي انهي ٿيڻ ۾ پاڻ کي اڃا تائين هفتو ڏهه ڏينهن لڳندو ڇو ته جهڙي قسم جي هنن جي اندر رهي آ صورتحال ۽ اهو ڪو هي ڪو مطلب ته اوچتو ڪو اهو ڪون ٿيو آ ان ۾ ايم ڪيو ايم جي اندر جيڪا گروپ بندي آهي ان ۾ قيادت کي ڪيپچر ڪرڻ جي لاء جيڪي مختلف گروپس پاڻ ۾ هتي وڙهندا رهيا آهن ۽ هڪ ٻئي کي نشانو بڻائيندا رهيا آهن اهو ڇا چئبو آهي ان کي پوليٽيڪلي به لابين ۾ به ۽ ڪڏهن ڪڏهن اهو به ٿيندو رهيو آهي جنهن کي پاڻ چئون فزيڪلي انهي اهو جو ڪندا رهيا آهن ته اها اها جنگ اها جيڪا آهي سا اندر ۾ الاهي عرصي کان هلي پئي جنهن کي مطلب ته پاڻ چئي سگهون ٿا ته 4 سال جي لڳ ڀڳ جو عرصو ٿي آهي. ان اهو سڄو جڏهن اهو ٿيو ان کان پوء جيڪو آپريشن شروع ٿيو ان کان پوء اسٽيبلشمينٽ هڪڙو ڊفرنٽ قسم جو ايٽيٽيوڊ وٺڻ جو ڏيکاء ڏنو ان کان پوء جيڪا آهي سا سڄي اها صورتحال چينج ٿي آهي پر ان جي باوجود به انهي شيء کي نظر انداز نٿو ڪري سگهجي ته جيڪو ايم ڪيو ايم جو عام فالوئر هيو اهو هاڻي ان صورتحال ۾ ڪنهن سان گڏ بيهي ٿو، لنڊن بيسڊ قيادت سان يا پاڪستان بيسڊ قيادت سان. باقي جيڪا مصطفيٰ ڪمال صاحب واري جيڪا پارٽي آهي پاڪستان پاڪ سرزمين پارٽي، آئون نٿو سمجهان ته انهي سان گڏ ڪي ماڻهو ويندا، خاص طرح سان ان صورتحال ۾ جڏهن فاروق ستار ۽ ٻين جي اڳواڻي ۾ هڪڙو ڇا چوندا آهن ته بهتر آپشن ۽ ان کان جيڪو آهي سو هڪڙو هو جيڪو سمجهي سگهن ٿا ته اهو اسان جي ان نيريٽو کي به وڌيڪ ويجهو آهي ۽ شايد ان سان اڳتي وڌيڪ اڳتي وٺي وڃي سگهون ٿا ته هو آئون نٿو سمجهان ته ڪو اهو جيڪو آهي جيڪو ايگزيڪٽلي پارٽي جي لاء لسٽ آهي اهو ڪو ٻئي ڪنهن پاسي. اڇا هاڻي فاروق ستار لاء ان پارٽي کي هلائڻ ان جي قيادت ۾ پارٽي جو هلڻ توهان کي لڳي ٿو ته الطاف حسين جي ته خير هڪڙي شخصيت هئي ان جو اهو جنهن ليول تي هو بيٺو هيو ۽ باقي پارٽي قيادت معنيٰ جڏهن چوندو هيو جيڪو حڪم ڪندو هيو ان جي زبان مان جيڪو نڪرندو هيو اهو پارٽي جي پاليسي به هوندي هئي پارٽي جو آئين به اهو هوندو هيو پارٽي جي پنهنجو حڪمت عملي به اها هوندي هئي هاڻي فاروق ستار لاء اهو ممڪن آهي ته اهڙي پارٽي جيڪا حڪمن جي تابع هلندي رهي آهي ايترن سالن کان وٺي اها ان نموني سان ان کي هلائي سگهي. هن کي هاڻي سڄي جيڪو به انهي نيريٽو جي تحت جيڪا هن کان اڳ ۾ پاليٽڪس ٿيندي رهي آهي انهن کي پنهنجي پاليٽڪس جو طريقو تبديل ڪرڻو پوندو جيڪو هي ڪرڻ ڏي وڃن پيا ٺيڪ آهي ۽ انهي ڳالهه جي گنجائش موجود آهي ته اهو ٿي سگهي ٿو. پر اصل ۾ اها شيء پنهنجي جاء تي آهي ته هي ڪو اهڙي قسم سان پارٽي بڻجي اچي جيڪا جيئن هڪڙي چونڊيل ڊيموڪريٽڪ ۽ پارٽي جنهن ۾ لسانيت جو ايڏو ڪو هو ڊامينيشن نه هجي ۽ ان جو جيڪو نيريٽو جيڪو آهي اهو به اهڙو هجي جنهن ۾ هر قسم جو ماڻهو به اچي سگهي ته اها جيڪا ڊائيورسٽي سان جيڪا ٿئي انهي جو ٿيڻ ته مشڪل آهي. هي انهي هڪڙي خاص انهي دائري کي هڪڙي خاص انهي سيڪشن آف سوسائٽي کي اٽريڪٽ ڪري انهي خاص نيريٽو جي تحت برقرار رکندي ڪري هي پنهنجي ڪا جڳهه جيڪا آهي سا ڇڏڻ نه پيا چاهين اها جاء جيڪا هر صورت ۾ برقرار رکڻ پيا چاهين ۽ انهي کي هڪڙي حد تائين اسان جي جيڪي ادارا آهن اهي به ان کي مڃتا ڏين ٿا ۽ سياسي پارٽين به اهو گڏجي ڪري هڪڙي طريقي ان کي هڪڙي مڃتا ڏني آهي. اڇا هاڻي 7 ڏهاڪا لڳ ڀڳ ٿي ويا آهن ۽ اهو جيڪو نيريٽو آهي جيڪو الطاف حسين بظاهر شروع ڪيو پر اسان کي اهو ماضي ۾ به نظري ٿو جڏهن 71 ۾ ڀلي الطاف حسين ڪون هيو تڏهن به جيڪو آهي جيڪو نعرا پيا لڳا ۽ ٻولي جي بل تي جيڪي رائٽس ٿيا ان کان پهرين جيڪو آهي اسان ڏٺوسي ته 48 ۾ به جيڪو ان طرح جون شيون اسان کي نظر آيون هي جيڪو ڪراچي جي پاليٽڪس جي اندر جيڪو اهو ايليمينٽ آ توهان جي خيال ۾ اهو سڄي سنڌ سان يا سڄي پاڪستان سان مين اسٽريم ٿيڻ ڏانهن ويندو يا توهان کي لڳي ٿو ته اهو هن سڄن تبديلين سان انهن جو مين اسٽريم ٿيڻ جو ڪو امڪان ڪونهي ڪو؟ ڏسو ان ۾ ڏاڍي انٽريسٽنگ شيء آهي اها اها آهي ته ڪراچي جو شهر مطلب ليٽ سڪسٽيز تائين ان اهي سڀئي جيڪي به توهان چيو پئي اهي نعرا ٻارا پنهنجي جاء تي لڳا پئي انهن نعرن جي ڪا وقعت ڪا حيثيت ڪونهي. ڪراچي جو جيڪو سڄو پروفائيل ليٽ سڪسٽيز تائين هڪڙو لبرل ڊيموڪريٽڪ پروگريسو انهي جي طور تي رهيو آهي. هتي وڏيون وڏيون جيڪي آهن سي ٽريڊ يونين ۽ پروگريسو تحريڪون هليون هتي وڏا وڏا ماڻهو پيدا ٿيا آهن. اهو جيڪو آهي ان کان پوء جو دور آهي جنهن ۾ اهو سڄو مطلب ته صورتحال چينج ٿي آ جنهن ۾ اهو جي انهي نعري جيڪا آهي سا وڌيڪ شدت اختيار ڪئي آ ۽ انهي جي لاء هڪڙا خاص قسم جا بندوبست ڪيا ويا جنهن کان پوء وڃي اها صورتحال بيٺي آ ته ڪراچي جو جيڪو اصل آهي جيڪو ڊيموگرافي آهي اها به هاڻي الاهي چينج ٿي وئي آ ٺيڪ آ نه انهي ڊيموگرافي کي جيڪو سمجهڻ انهي کي قبول ڪرڻ به ايترو ئي اهم آ جيترو توهان مثال جي طور تي جيڪڏهن انهي کي مڃون ٿا ته به ٺيڪ آهي ايم ڪيو ايم به هڪڙو پوليٽيڪل فورس آهي انهي طور تي ته پوء ساڳئي وقت توهان کي انهي حقيقت کي مڃڻو پوندو ته ڪراچي جي ڊيموگرافي اها ناهي جيڪا توهان جيڪا توهان کي ايٽيز ۾ هئي يا ليٽر سي ڪي سم ويئر ارلي نائنٽيز ۾ هئي. هن وقت آل ٽوگيدر هڪ ڊفرنٽ سچوئيشن آهي انهي کي سامهون رکي ڪري مطلب ڪراچي کي ڪراچي جي باري ۾ جيڪي به توهان کي پوليٽيڪل يا جيڪي ٿيندا آهن ايڊمنسٽريٽو ڊسيشن جيڪي وٺڻا پوندا اهي انهي کي ڏسي وٺڻا پوندا. باقي اها شيء جيڪا اسان ڪراچي جي کاتي ۾ اهو جيڪو هروڀرو يا وڌي ٿي وڃي ته جيڪو اهو جيڪو مهاجريت وارو جيڪو نعرو آهي انهي نعري جي ڀلي کڻي ڪڏهن به لڳندو پيو هجي پر ان جي پاپولرٽي جيڪا آهي سا سيونٽيز کان پوء جو قصو آهي بلڪه ايٽيز جو قصو آهي يا ليٽ سيونٽيز جو قصو آهي. ان کان اڳ ۾ توهان کي ڪراچي جو اهو پروفائيل اها سڃاڻپ جيڪا آهي اها نٿي ملي يا اتي جيڪي پوليٽيڪل موومينٽ يا جيڪي به هر قسم جي جيڪا يا مزدورن جي چرپر اها سڄي ٿيندي رهي آهي اهو بلڪل هڪڙي ليڪن ان کان پوء پنهنجو سانگي صاحب. پيپلز پارٽي به ڪراچي جي وڏي پارٽي نه ٿي ٿي سگهي، مسلم ليگ نون به ڪراچي جي وڏي پارٽي نه ٿي ٿي سگهي، پي ٽي آء به پاڪستان جي وڏي پارٽي نه ٿي ٿي سگهي ڪراچي جي ته اهو جيڪو ڪراچي آ جيڪا مين اسٽريم جون وڏيون پارٽيون آهن انهن کي اسپيس نه ٿو ڏي مسلسل جيڪو آهي هڪڙي پارٽي جيڪا ان جي لسانيت جي سياست ڪري ٿي پئي انهي جي ور چڙهيل آ توهان جي خيال ۾ ان مان نڪرڻ جي لاء ڪو توهان کي نيئر فيوچر ۾ ڪو امڪان نظر اچي ٿو؟ هاڻي انهي ۾ ڏسو نه پيپلز پارٽي الاهي غلطيون ڪيون آهن. اهي غلطيون پيپلز پارٽي جيڪڏهن ڳڻجن ته اهي صرف انهي ڪراچي جي حد تائين نه آهن، صرف سنڌ جي حد تائين نه آهن، پاڪستان جي ليول تائين به ان جون جيڪي غلطيون آهن ته انهي ۾ ان اهو جيڪو آهي سو الاهي شيون وڃايون آهن، پاڻ ڏسون پيا ٿا. هڪڙو ته سڄو جيڪو انهن تي اهو ئي آهي ته پيپلز پارٽي پنهنجي جيڪو انهي سڄي اهو افيڪٽو رول پيدا رول ادا ڪري سگهي ته پوء اهو هن نه ڪيو. ۽ ان کان پوء جيڪا صورتحال ٿي جي ان ۾ هڪ پيپلز پارٽي کي يا ڊيموڪريٽڪ فورسز کي انهن کي ڪنٽراسٽ ڪرڻ جي لاء ڪائونٽر ڪرڻ جي لاء ايم ڪيو ايم جيڪا آهي سا آئي آهي ٺيڪ آهي نه ته انهي ڪري هن کي جيڪا آهي ته انهي اهڙي قسم جي پاليٽڪس کي جڳهه ڏياري به وڃي ٿي ان کي آساني سان ملي به وڃي ٿي ته پيپلز پارٽي جي لاء انهي جي ڪري به ڏکيائي ٿي هڪڙو ته ان جي پنهنجون جيڪي به غلطيون چئجن يا نالائقيون چئجن جيڪو پاڻ چئون اهي پنهنجي جاء تي، پر ان سان گڏوگڏ اهڙي قسم جون هڪڙيون ڪنڊيشنز ٺهي ويون، جنهن ۾ هنن به ڪم ڪيو، ان سان گڏوگڏ هي جيڪي آهن هڪڙو سبجيڪٽو ايليمينٽ شامل ٿي ويو، ان اهو شامل ڪرائڻ جي لاء ظاهر آهي ته الاهي سارا سگهاريون شيون ان ۾ شامل هيون، ان نتيجي ۾ اها صورتحال وڃي بيٺي ۽ ان ۾ ٻيون به جيڪي آهن سي جيڪي مين اسٽريم جون پارٽيون ته مين اسٽريم جي پارٽين جي لاء به جيڪا اسپيس جيڪا آهي سا اها گهٽي. هاڻي هن ۾ هن وقت جيڪڏهن توهان لوڪل پارٽيز جون جيڪي اليڪشنز ٿيون آهن اهي انهن جو ٿورو جيڪڏهن جائزو وٺندو ته انهن ۾ ٿورو توهان کي هڪڙي تبديلي نظر ايندي. مثال جي طور تي اهو آهي ته ڀئي پيپلز پارٽي جي جيڪي آهن اهي جي ايم سيز انهن ۾ ٿي آهي ٺيڪ آهي ۽ پهريون دفعو الاهي عرصي کان پوء جيڪو هتي پنجابي سيٽلر هو هن هڪڙو ته پراڻو جڏهن سرور اعواڻ صاحب هتي پختون پنجابي اتحاد واري پاليٽڪس ڪري ازرٽ ڪرڻ جي ڪوشش ڪئي هئي ته اهو ته سڄو هيو انهي کي ته ڀئي ايم ڪيو ايم کي يا اهڙي ايليمينٽ کي ڪنٽراسٽ ڪرڻ جي لاء هو پر هاڻي جيڪو ٿيو آهي اهو هن کان ٿورو مختلف آهي. هن ڀيري نواز ليگ جيڪو آهي سو اهو لوڪل باڊيز ۾ ٿورو ڏيکاء ڏنو آهي. هاڻ هو وڌيڪ ڪيترو انهي کي اسرٽ ڪري ٿي ته هڪڙي اسپيس وٺي سگهي ٿي ۽ ساڳئي طريقي سان هتي جيڪا پختون آبادي آهي انهي جو هڪڙو پنهنجو رول رهيو آهي ۽ اها يا ته ويندي رهي آهي ان جي کاتي ۾ جي يو آء جي کاتي ۾ يا ڪڏهن جماعت اسلامي جي کاتي ۾ يا ته جيڪو آهي ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو پنهنجي اي اين پي جي کاتي ۾ ويندي رهي آهي. هاڻي اهو به جيڪڏهن اهڙي نموني سان پنهنجي پاڻ کي ڊيموڪريٽيڪلي جي فنڪشن ڪن ٿيون ته پوء صورتحال هڪڙي بهتر ٿي سگهي ٿي. باقي اهو ڪرڻ ته ڀئي ڇاڪاڻ جو هتي پختون آبادي آهي ۽ اها جيڪا آهي سا اي اين پي کي قبول ڪندي ۽ جيڪا پنجابي آبادي آهي اها نواز ليگ کي قبول ڪندي ۽ جيڪا سنڌي آبادي آهي اها پيپلز پارٽي کي قبول ڪندي ۽ جيڪا مهاجر آبادي آهي اها ايم ڪيو ايم کي قبول ڪندي ۽ اهڙي قسم جي جيڪڏهن پاليسيون، پاليٽڪس ۽ حڪمت عمليون اهو ڪا پارٽي ٺاهي يا اسان جي جيڪا اسٽيبلشمينٽ ٺاهي ته ان سان ڪم جيڪو آهي سو وڌيڪ خراب ٿيندو ڪو سڌرندو ڪونه. وڏي مهرباني سهيل سانگي صاحب توهان اسان کي جوائن ڪيو ناظرين ملڪ جا سينئر صحافي ناميارا تجزيه نگار سهيل سانگي صاحب اسان سان ٽيليفون لائين تي گڏ هئا گفتگو جو سلسلو جاري رهندو سنڌ اسيمبلي متحده قومي موومينٽ جي سربراهه خلاف جيڪو آهي رٿ پاس ڪئي آهي جنهن ۾ رٿ آڻڻ ۾ متحده قومي موومينٽ جو سينيئر اڳواڻ پارلياماني اڳواڻ سيد سردار احمد سان گڏوگڏ functional league peoples party P T I جي ميمبرن مختلف رٿون آنديون آهن ۽ اهي اڪثريت راء سان پاس ڪئي وئي آهي رٿ وقفو وٺون ٿا وقفي کان پوء موٽي اچي ان سلسلي کي اڳتي وڌائينداسون اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين اچو پروگرام جي سلسلي کي اڳتي وڌايون گفتگو ڪيون ٿا ملڪ جي سياسي منظرنامي تي شروع ڪنداسون ڪراچي کان جتي اڄ ريزوليوشن پاس ٿيو آهي ۽ ساڳي وقت هندستان ۽ پاڪستان جي لاڳاپن جي حوالي سان به ڳالهائينداسون. ٽيليفون لائين تي موجود آهن ملڪ جا سينيئر صحافي ۽ ناميارا تجزيه نگار جناب امتياز علم صاحب. امتياز صاحب ڪس طرح ديک رهي هين آج سنڌ اسيمبلي ني ريزوليوشن پاس ڪيا هي متحده قومي موومينٽ ڪي سربراهه ڪي خلاف اور اس مين متحده قومي موومينٽ خود ڀي ريزوليوشن موو ڪرني مين سيد سردار احمد شامل ٿي اس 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 معاملي ڪو ڪس طرح ديکتي هين آپ. ميرا خيال هي ڪي اب فائنل ڊراپ سين هو گيا اور يه جو اپني آزادي حاصل ڪي هي پاڪستان ڪي متحده قومي موومينٽ ني يه ايڪ جو يه پروسيس شروع ڪيا ٿا انهون ني اپني آپ ڪو لاتعلق ڪرتي هوئي اور اپني حلقه انتخاب ڪو سي نا ڪٽتي هوئي مين سمجهتا هون ڪي يه دانشمندانه ان ڪي قدم هي ليڪن مين سمجهتا هون ساٿ هي ڪي اب ايم ڪيو ايم مين اصل جهگڙا اب شروع هوگا. वो किस तरह सर? देखिए, कायदे तहरीक जो है गायब नहीं हो गए और उनके मानने चाहने वाले भी बहुत हैं और इन लोगों के को एक बड़े चैलेंज का सामना होगा कि कैसे बिल्कुल अल्ताफ भाई को लोगों की यादों से महव कर दें और किस तरह वो उनके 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 पैरोकारों को अपने साथ जोड़े रखें। ये एक बड़ा चैलेंज होगा और शायद ये झगड़ा बहुत शिद्दत इख्तियार कर जाए। तो आप आने वाले दिनों में कोई वायलेंस देख रहे हैं कराची के? भी हो सकता है, ऐसा हो सकता है, लेकिन अभी मैं कह नहीं सकता कि आया जो अल्ताफ के वफादार हैं वो इस वक्त ऐसा करेंगे, आया उसके हालात हैं या नहीं है, या इंतज़ार करेंगे। लेकिन मैं ये देखता हूँ कि एक शदीद किस्म की अंदरूनी खलफशार MQM में होगी। तो आपके ख्याल में इस कैफियत के अंदर जब ये सूरत हाल है तो आप क्या समझते हैं कि PSP, Farooq Sattar और लंदन क़यादत के जो वफादार और फिर जो है वो अपना हकीकी, ये चारों में से स्पेस कौन ज़्यादा गेन कर सकेगा? देखिए, वो जो पाकिस्तान पता नहीं कौन सी पार्टी है, क्या नाम है उसका आप बता रहे हैं, वो पाक तो सरजमीन पार्टी, पाक सरजमीन, उनका कोई फ्यूचर नहीं है, कोई मुस्तकबिल मुझे नजर नहीं आता। अच्छा, वो या तो इनके साथ शामिल हो जाएं या फिर वो घर बैठ जाएंगे। लोगों को कोई उनका तासुर को अच्छा नहीं रहा MQM के हल्का इंतखाब के अंदर, लिहाजा वो कोई गेन नहीं करेंगे इससे। मुझे मालूम नहीं कि महाजर कौमी मूवमेंट के साथ ये लोग किस तरह, जो दूसरा ग्रुप है महाजर कौमी मूवमेंट के नाम से, इनकी और उनके दरमियान क्या बात हो सकती है। ये डिपेंड करेगा कि जो मिलिटेंट विंग था MQM का, जो पाकिस्तानी में है, वो किधर जाएगा। अगर तो वो अल्ताफ की तरफ जाएगा तो फिर ये मजबूर होंगे कि ये महाजर कौमी मूवमेंट के साथ ताल्लुक को बढ़ाएं, नहीं तो शायद इन्हें मुश्किल पेश आए अगर ये ऐसा हुआ तो। तो आपके ख्याल में ये जो नैरेटिव है पॉलिटिक्स का, ये अभी जिंदा रहेगा? नहीं, इसमें देखिए ना, मैं कह रहा हूं कि MQM में एक तकसीम का आज बुनियाद रख दी गई है, क्योंकि उन्होंने इनकार कर दिया जो लंदन की MQM है कि हम उन्हें खारिज भी कर दिया और उन्होंने कहा कि नहीं, आप जो इसरार कर रहे हैं कि माइनस अल्ताफ वाली बात नहीं मानेंगे। तो आज इन्होंने MQM ने कह दिया पाकिस्तान की नहीं कि हमारा ताल्लुक नहीं होगा। तो लिहाजा ये जो करारदाद आई है इससे एक खत आज खींच दिया है पाकिस्तान की मुत्तहिदा कौमी मूवमेंट ने और जाहिर है इसका रद्द-ए-अमल होगा। अच्छा, हिंदुस्तान और पाकिस्तान के ताल्लुकात को किस तरह देखते हैं? आपने बड़ी छलांग लगाई। छलांग लगानी पड़ी। हिंदुस्तान और पाकिस्तान के ताल्लुकात इसे बहुत नाजुक मरहले में हैं, एक खौफनाक मोड़ पर हैं और शुक्र है कि ये फौजी रास्ता इख्तियार नहीं किया गया। फिलहाल इतना नजर आ रहा है कि शायद लाइन ऑफ कंट्रोल को गर्म किया जा रहा है और आज सुबह तक मैं सुन रहा था खबरें, तो वहां पे एक लड़ाई जारी थी मिलिटेंट्स के दरमियान और भारत की अफवाज के दरमियान उरी के करीब ही। और ये कि भारत की दहशतगर्दी के खिलाफ जो मुहिम है उसके हवाले से जो पाकिस्तान को वो ब्रैकेट कर रहे हैं, उसे काफ़ी पजीर आई है मगरब में। और हमें जो हमारा असूली मौक़िफ़ है कश्मीर पे, उसकी बात पे वो असरअंदाज हो रही है उरी का वाक़या। तो लिहाजा जब आज वज़ीर आज़म तक़रीर करेंगे तो उनके सामने बड़ा मसला होगा कि जो दुनिया के शकूक हैं पाकिस्तान के हवाले से वो उसे कितना दूर कर पाते हैं। लेकिन पाकिस्तान ने तो एक और तरीका लिया हुआ है, जो कैरी के साथ मुलाकात हुई है उसमें पाकिस्तान ने हिंदुस्तान की बलूचिस्तान और पाकिस्तान के कलभूषण से लेकर इन सारे मामलात पे अपना वो उनको दिया है और दूसरे ममालिक को भी वो दे रहे हैं। तो ये जो पाकिस्तान की मूव है उसको आप नहीं समझते कि अगर वो उसमें स्ट्रेंथ है तो वो फिर हिंदुस्तान को बैकफुट पे डालेगी? देखिए, जो जॉन कैरी के हवाले से अगले दिन जो वहां से बयान आया है वाशिंगटन से, उसमें उन्होंने कहा है कि सेक्रेटरी ऑफ स्टेट ने यानी वजीर खारजा ने दहशत गर्दी पे तशवीश का इजहार किया है और पाकिस्तान से कहा है कि वो इस मामले में मजीद इकदाम करे और अपनी सरजमीन को इस्तेमाल न होने दे। ये जो वर्जन आया है अमेरिका का, उससे तो यही जाहिर होता है कि पाकिस्तान की बात सुनी गई है, लेकिन पाकिस्तान से कहा गया है कि आप ये जो मुतालबा यही किया गया है कि आप अपनी ज़मीन को, सरजमीन को दूसरे मुल्कों के खिलाफ दहशतगर्दी के लिए इस्तेमाल न होने दें। ये एक बहुत ही एक मुश्किल सूरत हाल पैदा होती है पाकिस्तान की सफारतकारी के लिए। आपने कहा मैंने छलांग लगा दी, लेकिन मैं फिर उसी मुद्दे पर आता हूं कि कराची को रिलेट किया जा रहा है कश्मीर के साथ, और वो तज्ज़िया निगार पाकिस्तान के भी वो कह रहे हैं कि कराची के अंदर ये जो तकरीर हुई थी 22 तारीख को, वो दरअसल वो जो फोकस था कश्मीर की उस पर, उसको डाइवर्ट करने के लिए हुई थी, और यहाँ पे कुछ इस तरह करवाना चाहते थे कि ताकि यहाँ की सूरत हाल और वहाँ की सूरत हाल को कंपैरिजन किया जा सके। देखिए, इसमें एक दिलचस्प मुमासलत है कि भारत जो है कश्मीर के मामले को इंटरनेशनलाइज या एक्सटर्नलाइज करना चाहता है कि इसमें बैरूनी हाथ है, और इसी तरह पाकिस्तान जो बलूचिस्तान का मसला है उसके बारे में कहता है कि इसके पीछे बैरूनी हाथ है। अच्छा, दोनों मुल्क ही कुछ सियासी हल तलाश करने की तरफ रागिब नहीं है और मिलिट्री सोल्यूशन की तरफ रागिब है। दोनों में बड़ा फर्क है, बलूचिस्तान में और कश्मीर में। कश्मीर पाकिस्तान का अंदरूनी मामला है और भारत उसमें पार्टी नहीं है या कोई और मुल्क उसमें पार्टी नहीं है। ये हमारा पाकिस्तान का बलोच अवाम का मामला है। और तीसरी बात यह है कि पाकिस्तान, लेकिन कश्मीर तो जाहिर है इस तरह नहीं है। कश्मीर तो प्लेबिसिट के लिए यूएन के रेजोल्यूशन पड़े हुए हैं। हाँ, इसलिए मैं कह रहा हूँ कि फर्क है। लेकिन जो बात हमें नजर आ रही है वो ये कि तीनों मुल्क जो हैं वो आपसी झगड़ों की वजह से एक दूसरे के खिलाफ कार्रवाइयों में मुलव्वस हैं। एक बड़ी खौफनाक प्रॉक्सी वॉर चल रही है, जो आपने हवाला दिया कश्मीर का और आपने हवाला दिया कराची का और बलूचिस्तान का। अब भारत ने कश्मीर के जवाब में बलूचिस्तान का और कराची में या और जगहों पे ये मसला खड़ा हमारे लिए वो करने जा रहे हैं और उनकी मुदाखलत साफ नजर आती है। लिहाजा ये जो मामला है कि ये अब जंग एक नया रुख लेने जा रही है कि अगर कि पाकिस्तान और भारत जो है एक दूसरे के मामलात में इस तरह से मुलव्वस होंगे कि वो उसका फायदा जो है बदकिस्मती से दहशत गर्दों को होता है। अगर अफगानिस्तान पाकिस्तान के भगौड़े तालिबान की मदद करेगा तो उससे तालिबान मजबूत होंगे और इसी तरह दूसरे तालिबान मजबूत होंगे जो यहाँ पे पनाह लिए हुए हैं या जो यहाँ से कार्रवाइयाँ करते हैं या जिन्हें रोका जा रहा है लेकिन हम रोक नहीं पा रहे हैं। इसी तरह मामला है हिंदुस्तान पाकिस्तान के दरमियान जारी प्रॉक्सी वार से, उससे दहशत गर्दों को मदद मिलती है। मैं समझता हूँ कि ये कार्रवाई सारे मुल्कों को, अफगानिस्तान को पाकिस्तान के खिलाफ बंद करनी चाहिए, भारत को पाकिस्तान के खिलाफ बंद करनी चाहिए और सियासी मसलों का सियासी हल तलाश करना चाहिए। लेकिन इम्तियाज़ साहब, आपको याद होगा कि मनमोहन और गिलानी मुलाकात जब अपना हुई थी मिस्र के शहर में, तो उस वक्त भी जो है वो यही तय हुआ था कि दहशतगर्दी का जो मामला है उसको बातचीत के आड़े नहीं आने देंगे। लेकिन फिर हिंदुस्तान उस मामले पे अपना वो उस पे सस्टेन नहीं कर सका। तो जब भी ये मामला होते हैं तो पाकिस्तान का तो ये मौक़िफ़ रहा है कि ये जो दहशतगर्दी है ये दरअसल उस पीस डील को, पीस टॉक्स को डीरेल होने के लिए की जाती है। तो हमें चाहिए कि हम उसको डीरेल ना करें बल्कि अपने मज़ाकरात को अलहदा रखें, दहशतगर्दी के मामलात को अलहदा से डील करें। नहीं, देखिए ये तो हालात पे मुनहसर होता है। अब अगर मुंबई हो जाएगा, भारतीय पार्लियामेंट पे हमला हो जाएगा, उरी हो जाएगा या पठानकोट हो जाएगा, भले उसमें पाकिस्तान का हाथ न हो, तो उसमें तो मसला फिर बनता है, हुकूमतें दबाव में आ जाती हैं और बातचीत जाहिर है कि ऐसे माहौल में कैसे जारी रहेगी। हम कह देते हैं क्योंकि हमारे लिए आसानी है इसमें, लेकिन मैं समझता हूँ कि दहशतगर्दी भी बातचीत भी होनी चाहिए और बाकी डिस्प्यूट्स पे बशमूल कश्मीर भी बात होनी चाहिए। लेकिन आपको लगता है कि इस तरह की कोई अभी पेशरफ्त होगी जब यूएन के अंदर ये सारे मामलात डिस्कस होंगे? मेरा ख्याल है कि अभी मुझे कोई पेशरफ्त नजर नहीं आ रही। अलबत्ता अगर आलमी बिरादरी ये करे कि भारत और पाकिस्तान को जंग की तरफ न जाने दे और भारत और पाकिस्तान और अफगानिस्तान के दरमियान जो गलतफहमियां पैदा हुई हैं और जो अब तनाव नजर आता है, इसे कम करने के लिए, ख़त्म करने के लिए शायद आलमी कुव्वतें इसमें मुतहर्रिक हो जाएं तो अच्छी बात होगी। बड़ी मेहरबानी इम्तियाज़ आलम साहब, आपने हमें ज्वाइन किया। नाज़रीन, मुल्क जा नामियारा दानिश्वर, सीनियर तजिनगार इम्तियाज़ आलम साहब सां गॾु उहा गुफ्तगू तव्हां ॿुधी। इन सां गॾु प्रोग्राम जो वक़्तु पूरो थिए थो। पंहिंजो मेज़बान फयाज़ नाच खे इजाज़त, सदाईं गॾु।